أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الانفطار مكية. सूरह इनफितार मक्का मुबारका में नाजिल हुआ है। इसके 19 आयात और 1 रुकू है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हमजा ज़ेरी, द सीन ज़बर दस, इदस सीन ज़बर स, इदस मीम अलिफ मद ज़बर मा, इदस समा हमजा नून पेश उन, इदस समाउन फा ज़बर फा, त्वा ज़बर त्वा, इदस समाउन फता, रा ता ज़बर रत, इदस समाउन फतरत, वक़फ़न इदस समाउन फतरत। वाव ज़बर व, हमज़ा ज़ेरी, ज़ल हम ज़बर ज़ल, वइदल, कफ ज़बर का, वइदल का, वाव अलिफ ज़बर व, वइदल कवा, कफ ज़ीर की, वइदल कवा की, बानू पेश बुन, वइदल कवा की बुन, ता ज़बर ता, वइदल कवा की बुन ता, सा ज़बर सा, रा ता ज़बर रत, وإذا الكواكب انتثرت، وإذا الكواكب انتثرت. واو زبر و، همزة زيري، همزة زيري وإي، ذل هم زبر ذل، وإذا با زير بي، وإذا البي، حالف زبر حا، وإذا البحا، را بيشرو، وإذا البحار. فا جيم بيش فج، جيم زيجي فجي، را تا زبرت، فجرت، وإذا البحار فجرت. واو زبر و، همزة زيري، ذل هم زبر ذل، وإذا القاف بيش قو، با واو بيش بو، وإذا القبو، را بيشرو، وإذا القبور، با عين بيش بع، وإذا القبور بع، ثالثي بعثي، را تا زبرت، وإذا القبور بعثرت. عين زبر لام زيلي، ميم تا زبر مت، علمت، نون فا زبر نفس، علمت نفس، سين دو ميم پیش، سين ميم دو پیش سم، سين ميم دو پیش سم، ميم ألف زبر ما، علمت نفس ما. قاف دال زبر قد، دال زبر ده، علمت نفس ما قد، ميم تا زبر مت، نفس ما قدمت. واو زبر و، همزة خا زبر أخ، وأخ خا زبر خا، وأخ را تا زبرت، وأخرت. وقفا علمت نفس ما قدمت وأخرت. يا ألف مد زبر يا، همزة يا زبر أي، يا أي، يا بيشو، يا أيو، هل هم زبر هل، يا أيها
हमज़ानु ज़े इन या अय्युहल इनो सीन अलिफ ज़बर सा या अय्युहल इनसा नून पेश नो या अय्युहल इंसानु मीम अलिफ ज़बर मा غين را زبر غر ما غر را زبر را ما غر كاف زبر کا ما غرك با زیر بی را با زبر رب با زیر بی بربی كاف زبر کا بربك كاف لام زبر كل كاف لام زبر كل كاف زبر کا را یا زیری بربك الكريم من زير में بربك الكريم وقفا بربك الكريم يا أيها الإنسان ما غرك بربك الكريم همزة لام زبر اللام زبر لا ألا دال يا زيدي الذي خا زبر خا لام زبر لا قاف زبر قا كاف زبر كا خلقك الذي خلقك الذي خلقك فا زبر فا سين واو زبر سو واو كڑا زبر وا فسوى كاف زبر كا فسواك فا زبر فا عين زبر ع دال زبر دا فعدا لام زبر لا كاف زبر كا فعدلك وقفا فعدلك الذي خلقك فسواك فعدلك अगर आप हमारे चैनल पे नए हैं तो लाइक करें सब्सक्राइब करें जज़ाकल्लाहु खैर।